فرانسىيە پىرېزىدېنتى ماكرون خىتايغا ئېلىپ بارغان زىيارىتىدە چاقىرىقلارغا قارىماستىن، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى خالىغانچە تۇتقۇن قىلىنىشىغا قارىتا ھېچقانداق ئىپادە بىلدۈرمىگەنلىكى ئۈچۈن كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتىنىڭ نارازىلىقىغا ئۇچرىدى. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى فرانسىيە بۆلۈمىنىڭ مەسئۇلى بەدەنىكتە جېنبرۇت فرانسىيە پىرېزىدېنتى خىتاي زىيارىتىدە كەڭ كۆلەملىك سۇيىئىستېمالغا قارشى سۈكۈت قىلدى ماۋزۇلۇق بىر ماقالە يازدى. ئۇ ماكروننىڭ ئۇيغۇرلارنىڭ كەڭ كۆلەمدە كوللېكتىپ شەكىلدە تۇتقۇن قىلىنىشىغا قارشى ئاممىۋى سورۇندا بىر ئېغىز سۆز قىلمىغانلىقىنى تەنقىد قىلدى. ئۇ ماقالىدە ماكروننىڭ ئۆتكەن ھەپتىدىكى خىتاي زىيارىتىدە كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىنى ئوتتۇرىغا قويۇش پۇرسىتى بولسىمۇ، بۇنداق قىلمىغانلىقىنى بىلدۈردى. شەرقىي تۈركىستانلىق قازاق قايشا ئاكان قازاقىستانغا قانۇنسىز كىرىش بىلەن ئەيىبلىنىپ سوتلانغان مەھكىمىدە پاناھلىق ئىلتىماسىنى سۇندى. قازاقىستاننىڭ جاركەنت رايونىدا ئېچىلغان سوتتا قايشا ئاكان ئۆزىنىڭ 2018-يىلى 5-ئايدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملىرى سەۋەبلىك قازاقىستانغا كېلىشكە مەجبۇر بولغانلىقىنى ئېيتتى. ئۇ سوتتا، «مەن قازاقىستانغا پاناھلىق تىلەش ئۈچۈن كەلدىم، مېنى قايتۇرۇۋەتمەڭلار، ئۇ يەردە زۇلۇم ناھايىتىمۇ ئېغىر» دېدى. 36 ياشلىق بۇ قازاق ئايال بۇرۇنقى ئېرىنىڭ ئوغلىنىڭ ۋە 70 ياشلىق ئانىسىنىڭ شەرقىي تۈركىستاندا قېلىپ قالغانلىقىنى بىلدۈردى. سابىق سوۋېت ئىتتىپاقى رەھبىرى ستالىن قولىدا قورال تۇتقان ئاھېسكا ياشلىرىنى گېرمانىيەگە قارشى ئۇرۇشقا ئەۋەتىش بىلەن بىرگە، ئارقىدىن قېلىپ قالغان ئاتا-ئانىلىرى ۋە ئايال-بالىلىرىنى 1944-يىلى مال-چارۋا توشۇيدىغان پويىزلارغا بېسىپ، قانلىق سۈرگۈن يولىغا سالدى. 1944-يىلى 14-نويابىر ئاھېسكا ۋە ئەتراپىدا يىغىلغان تەخمىنەن 100 مىڭدەك ئاھېسكىلىق ئوتتۇرا ئاسىياغا سۈرگۈن قىلىندى. ئاھېسكىلىقلارنىڭ سۈرگۈن قىلىنىشى تۈركىيەنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن دۆلەتتە خاتىرىلەنمەكتە. تۈركىيە ئالەم بوشلۇقى ئاگېنتلىقى باشلىقى سەردار ھۈسەيىن يىلدىرىم قازاقىستان بىلەن سۈنئىي ھەمراھ ئىشلەپچىقىرىش، سۈنئىي ھەمراھلارنى بايقۇنۇر بازىسىدىن قويۇپ بېرىش، ئالەم قاتنىشى ئۈسكۈنىلىرى ئىشلەپچىقىرىش ۋە باشقا ساھەلەردە ھەمكارلىق ئورنىتىش ھەققىدە كېلىشىم ھاسىل قىلغانلىقىنى بىلدۈردى. قازاقىستاندا ئالەم كۈنلىرى بايقۇنۇر دۇنيا ئالەم قاتنىشىنىڭ بۆشۈكى ناملىق يىغىنغا قاتنىشىش ئۈچۈن قازاقىستان پايتەختى نۇر سۇلتانغا كەلگەن يىلدىرىم قازاقىستان ئالەم سانائىتى مىنىستىرى ئەسقەر ژۇماگېلوۋ بىلەن كۆرۈشتى. كۆرۈشۈشتە تۈركىيە بىلەن قازاقىستان ئارىسىدا ئالەم قاتنىشى جەھەتتە ھەمكارلىق ئورنىتىش مۇزاكىرە قىلىندى. ئەردوغان بىلەن ترامپ ئاقسارايدا كۆرۈشتى. 1 سائەت 15 مىنۇت داۋاملاشقان كۆرۈشۈشتىن كېيىن، ئىككى رەھبەر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچتى. ترامپ ئەردوغان بىلەن ئىنتايىن ياخشى ۋە ئۈنۈملۈك بىر سۆھبەت ئېلىپ بارغانلىقىنى بىلدۈردى. ئۇ تۈركىيە ۋە ئامېرىكا دائىرىلىرىنىڭ F-35 مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتكەنلىكىنى بىلدۈردى ۋە ئىككى دۆلەت ئارىسىدىكى 100 مىليارد دوللارلىق سودا كېلىشىمى ھەققىدە توختالدى.